روز باش فرمون بۆ یەکەمین گەڕێمەی نووچیان دەستپێکێتە گرنگترین سەرنووچە. لە عەمودێ پەیەدێ 10 ڕۆژ لە پێش خۆدانێ فرۆشگەهاندانی دا کۆل شارەداری ئەوان vەگەرن. وڵاتیەکی کورد لە باژارێ عەفرینێ هاتە سەربەستبەردان. ئیرۆ ساڵڤەگەرە هەفتان یا شەهیدکردنا خەبات مشعل تەمۆ تێڤەشاندن. دووبارە سلااو. لباجار عموده پیاده 10 روز مولدانه خودان فروشگاهان دا کل شارداری عموده یا سر پیاده و وگرن شارداری پیاده العموده هوشیارنامه لسر خودان فروشگاهان بلاف کریه و تیدا مولتا 10 روزان دایوان کو جسیه مها بوری و دست پیکریه دا کو شارداری پیاده وگرن و پرین روخستین خواه بدن وکی دم لسر و بهری دوی کو نو بکن و کسین کو پابندی بوی بریاره نکن و ورن سزادان. کچک کرد ل باجار قامشلوی کردستان سوریه بگوله که به سروبر بریندار بو هاته وگوستن جبون خوشخانه کچک کردیا بناوه هلس خلیل مرعان دما کل گل باوه خو بره خدا بو بخچه بگوله که به سروبر بریندار بو هر لگوری زانیاری ان ری باز نیوز که هلس هاته وگوستن جبون خوشخانه انشتیمانی لقامشلو و نهاد بنچافدری پزشکی تایبت دیه و نجاره که کوبویرن بوی اوایل کردستان سوریه رو ددن کوبری آنها جی بدهان سیویل جبر بردانه گلیام بریندار بون و بونه قربانی. لعفرین روز آوای کردستان پشتی دو ماهان جرفاندنه ولاتی کی کرد سربست هاته بردان لگوری کو چالاکبان عفرین بلاف کرنه ولاتی کرد غسان عمر فوزی جگونده بعدنا یبسر به عفرین و پشتی دو ماهان جرفاندنه جالی گروپن چکدار و این لدور دمینن سربست هاته بردان و گشت مالا خو دوان مهم بوری ده گلک ولاتی کرد جالی گروپن چکدار و تین رفاندن و اشکنجه کرن و دا خونزا پریان جمال باتی وان برانبری سربست بردان آوان تیگرن سرباری گلک بیم پیکرنن دی. به هلکفتا سالوگره هفتان یا شهید بونا مشعل تمو شپیلا پیش روژا کرد لسوریه و خوندنک بلاف کرد. ده و خوندنک گشتی ده دسته یا شوپاندن و هماهنگی شپیلا پیش روژا کردی لحرم کردستان گود که او هفتمی سالوگره شهید مشعل تمو روژا یکشمه هفته و مهیدم جمیر هفته ایواری الهولا کپیتول یا لحولیر وجینه. تورا سوریه یا موافی مروان هجمارا ایریش رژیم سوریه به برمیل تقینر لسر باجارو که سوریه اشکره کرد و داخواز رژیم سوریه کرد کووان ایریشان را وستینن. تورا سوریه یا موافی مروان دراپور داخویا مهانه ده اشکره کرد گو جسیه ایلونا 2015 حتی نها رژیم سوری در دورا 26577 برمیلین تقینر بسر باجاروکن سوری ده آویتنه. دراپورتا تورا سوری ده هاتیا کو ده ایلونا بوری ده چکدارن رژیم روسی برمیلین تقینر لدجی سویلان لباکور سوریه بکارانین به تایبەتی لگوند الهبید لگوندوار ادلبه ده ده ایلونا بوری ده هر لگوری راپورت کو رژیم سوری در دورا 3601 برمیل جدسپیکا 2018 آویتیه کو بارا مازن ده هیوان نیسانه ده بو و دیار کرد کو ده ایلونا بوری ده نیزیکی 98 برمیل تقینر هاتنه آویتن ده انجام ده سیویل هاتنه کشتن هر وها زیان گهشتیه ناونده تندرستی. راپورتا نابوری تکس کرد که رژیم سوری بریار انجمن اولهی نافدولتی هجمار 21 39 و 22 54 بن پیکرن و برمیل تقینر بکار آنین به شیوه کی برفره کو به یکی یاسای نافدولتی و یه مافی مروانجی بن پیکرن هر وها راپورت دا خویا کرن کو ایریشا به برمیل تقینر ولاتین سیویل کرنا آرمان هر وها زیان گهاند ناوندین سیویل ین تندرستی و ین کو تینه بکار آنین جبو کاروبارین مروایتی. تورا سوریا مافی مروان داخوازا راوستاندنا بکار آنین برمیلین تقینر لدجی سیویلان کرد. هر وها بانگا قربو کرنا قربانی و کسو کارین وان لگور کارین رژیمه. پزیشکی رخصتنا پزیشکن بسینور لگروالیس بوسیا یونان راگهاند کورجک مازنج کوچبرین سوریه را سری نخوشین درونی هاتنه زانیاری بهتر دوی راپورت دائمی ببینه.
الیساندرو باربیریو اندامê rêxistina pizîşkên Besînor di nameyekî de diyar dike ku rêjeya nexweşiyên derûnî ango nefsî di nava koçberên Sûrî de li girava Lîsbosê ya Yûnanî gelekî bilind bûye û dibêje rewşa bêhtir ji 9,000 koçberên Sûrî di metirsiyê de ye. Rêxistina pizîşkên Besînor nameya endamê xwe pizîşkê derûnî Elisandro Barbirio bilav kiriye tê de dibêje di heyama 14 salan ji karê wî yê pizîşkê derûnî ango nefsî di beşê tenduristiya nefsî de li bajarê Trîstî yê Îtalî û paspor di rewşên awarte yên derûnî de di hevdemê çareserkirina rewşên nexweşiyên ku rastî madeyên hişbirtên ji bilî qurbaniyên bazirganiya mirovan serbarî pêşkêşkirina çareseriya pizîşkî ji girtiyên di zîndanan taw ji penaber û koçberan re li kampên penaberiyê. Barbirio dibêje wî di jiyana xwe de hejmara mezin ji nexweşiyên nefsî nedîtiye wekû ku di nava penaberên Sûrî de li girava Lîsbos ya Yûnanî dibîne û serbar dike ku bêhtiriya penaberên Sûrî rastî nexweşî û ramanên wekû jiyan ji destdanê û nikarîna xewê û rabûn bi erkê normal wekû xwarin û vexwarin û danûstandin û peywendî li gel dewrober. Pizîşkê rêxistina pizîşkên Besînor dibêje ji ber ku li kampa Moria ya koçberên Sûrî li girava Lîsbos ya Yûnanî tevahiya mafê mirovan tên bin pêkirin û ji ber hejmara mezin ji rewşên pizîşkî yên pêwîstî bi pêşkêşkirina çareseriyê ew dikare bêje ku kampa Moria di rewşa hawarçûnê de ye û di rewşeke metirsîdar re derbas dibe û serbar dike ku eger rewş bi wî rengî bimîne di heyama çend heftiyên bê de wê krîzeke mezin durist bibe di nava koçberên Sûrî de. Kampa Moria ya koçberên Sûrî li girava Lîsbos ya Yûnanî ye. Taqeta vehewandina wê 3000 kes e û niha bêhtir ji 9000 kes tê de niştecî ye û roj bi roj rewşa wê xirabtir dibe. نوچین ما بداوی هاتن دوباره سرنوچه لعموده پیاده 10 روز لپیش خودان فروشگاه اندانی دا کل شارداری آوان وگرن ولاتی کی کرد لباجار عفرین هاته سربست بردان ایرو سال وگره هفتان یا شهید کرن آخابات مشعل تموتی و جاندن شادو بختور بن